ڏهي کان توهان کي رپورٽ ڏيندا هلون، ڏهي لڳ ڏاڏا جي ڳوٺ حاجي علي نواز جروار ۾ زمين جي پراڻي تڪرار تان چاچي ۽ ڀائٽا ڪيترن ئي وقت کان پاڻ ۾ هڪ ٻئي جا دشمن بڻيل هيا. پر اڄ انهن جي جروار برادري جي چڱن مڙسن علي رئيس، غلام اڪبر جروار، رازق ڏنو جروار، رجب علي جروار، الله بخش جروار پاڻ ۾ فيصلو ڪري خدا بخش جروار ۽ سندس چاچي عبدالستار جروار کي کير کنڊ ڪري ڇڏيو. ڏهي کان توهان کي رپورٽ ڏيندا هلون، ڏهي لڳ ڏاڏا جي ڳوٺ حاجي علي نواز جروار ۾ زمين جي پراڻي تڪرار تان چاچي ۽ ڀائٽا ڪيترن ئي وقت کان پاڻ ۾ هڪ ٻئي جا دشمن بڻيل هيا. پر اڄ انهن جي جروار برادري جي چڱن مڙسن علي رئيس، غلام اڪبر جروار، رازق ڏنو جروار، رجب علي جروار، الله بخش جروار پاڻ ۾ فيصلو ڪري خدا بخش جروار ۽ سندس چاچي عبدالستار جروار کي کير کنڊ ڪري ڇڏيو.